دمگری بازیں حال بازار شنگیں۔ چی بیتا درو؟ واللہ نزاناں چی بیتا۔ گوشی تو دکاناں برنج گرگا ئے پہ امضائی، لب ملام گرگا ئے، پول گرگا ئے پہ امضایا۔ تو وتیگا پہکیں، اصلا مئے پہکیں شورایانی آبرو برتا۔ زن انچیں پیم راہداری۔ بابا، تو وا شتر زانے، مئے دشمن باز انت۔ شر گنگزاری آزاد کن۔ اڑے سوبان، اے شدیگیں انسانے، انسانے نہ، دزی، روبائی، ٹگی، مکاری۔ اڑے گنگزار، تو چمی شدیگا شتگا رشوت گپتا؟ تو چہ دزی، شدیگی، روبائی، مکاری، تو چمشیا شتگا رشوت گپتا؟ من؟ نہ، واجہ من کدی گپتا شی چہ رشوت؟ نہیں، بس سری دروگ بندی۔ بچا گنگزار، یہ شومی آزات کئیت انت۔ اشی زبین من برتا۔ برتا، من پہ زور برتا زبین۔ زبین شریں جاگاہیں، لائق یہ آزات نہ احمقیں۔ بچا نہ ترا لب ملام دن، جنئی مہورے، برو زبین نا صنعت کن۔ نہ، زبین من کار کتگاں، زبین نا من وا صنعت کنگا آیاں۔ ہچ وڑا اشی کاگدا مہر نہ جنئے، ہچ وڑا آزات کاگدا مہر نہ جنئے۔ تا نہ آدگہ شورایاں ہم بگوش گوں۔ بگو آزات کاگدا رئیسا گوشتا مہر مجنئے۔ نہ واجہ، یہ ما کلامان داتا، یہ مردم جندے نے۔ گنگزار، اگہ یہ مردمی یا مردمی نہ، یہ شوم، شیا مئے پہکیں راز گوانا۔ واجہ شما گڑا حیالداری بکتیں، شما راز شنگ مبیتے نا۔ گنگزار جان، ادرا ما وتی حیالداری کتا، بلے باریں واجہ تئی حیال کجا بیتگ کہ تئی گوانکوئے دز تئی راز شنگ بیتگاں؟ ہاں؟ واجہ ترا کئے حال دا؟ ہاں، منا کئے حال داتا؟ ای شوما تی گوانکو گوانے پاکیں بازار تری۔ جوست کنگے گنگزارا چہ کیا لب ملام گپتا۔ آ واجکار دی درستیں رازاں بہا کنگیں۔ گندی گوشی، نگندی کلہ کنانے۔ شیا تا نزانے چونیں چٹی۔ تو گندے یہ منی دستا مکپی۔ نہ تی دستا بکپی چہ فائدہ؟ مارا رسوائی کو واجہ۔ ما شیا اڈ کنو، شیا راہ رہوں گوں سوبان۔ گنگزار، یہ وتی گوانکو مسئلہ یا اڈ کن۔ اگہ اڈی مکنئے، یہ حال نہیں، برو برزا۔ ما شما پہ رسوا تو سوابے۔ من ترا گوشتا مردکا ہمیشہ۔ چاروں باریں یا وڑے کنانی۔ شر چتو بکنوں اے کارا ما؟ ہمیشہ اینچو ما پا گپتگ وارتا، شی کرا، آئی کرا گپتا، چو کہ آزات وڑا شومئیگا من گندوں، منی حالا شیا چیزے بدیانی گوشیا پاپ بگریں، دگہ مارا رسوا کن۔ یہ منی حالا وتی زمین نہ لوٹی۔ زبین باریگا بمیری۔ زبینی من ندیاں۔ زبین، یہ زبین کہ ادا یہ بازار وسط ہیں، اصلا نقش سر ہیں، یہ کرا جادہ، یہ کرا جادہ، زبین نہ مشیداں، زبین باریگا گوشیا ترا چوپ چوپ بکن کہ زبینی من ندیاں۔ زبینی ندیاں۔ واجہ گنگزار، ایشان لہتی شیعہ ادا۔ یہ واجہ ہم شما حق وارتا۔ تی واجہ گشتے، تری چہ اشتری گپتگ آ روچی۔ تی ترا سیف است۔ پہ یا موری واسطہ۔ نی بس گوشم بداری۔ واجہ ایشان لہتی یہ جاگہ ها۔ یہ وہ میچینی کم بہ یہ واتساپ ادا راز کجیں؟ یعنی تو شہر تو وہ ہچ نزانے، منا و ندیا یہ دستا۔ بس اشان واتساپ آواز متا گپ تران کتا۔ تو کس صحیح مبینا۔ یعنی نی شہر نے۔ تو کجا ہے؟ ہاں، ترا کار نہیں، من دوشی پٹ پول کتگاں۔ من گو چوکلکاں پیش داشتگاں، ہنچے کنتے بین ڈگر سرا۔ سیٹی باچ کو نشتہ بری چی گوشی مردم۔ تو بلے پیسرا پاش کنے گڑا مارا و ہچ نہ دا، تو پیسرا چوکلکانے پیش دارے۔ چوکلو، ہنچیں چوکلو من چوکاں۔ یہ چے چوک نہ، ہر کس کرا کے حساب کنا۔ او بس زانے گپی بیت نہ زانے کئی چوک بند کن۔ منی دان راضی مانے۔ تئی دان ہے، او یہ واجہ ہوشترا، ما یہ چاریں پس و ایشی ہوشترا چہ کجا صحیح گوں؟ یہ ہم دا گپی جتگا۔ آ مستریں سیٹک آ صحیح بی و اتکان ایمانداری۔ آئی اگن بس ترا کار نہیں ہمیں۔ اش، چا؟ چی لکھتا؟ ادا لکھتا کہ ما نو مرچی سئے پاس کار کتا، یک ما سیٹ واسطی رائے داں۔ سئے پاس کار کتا۔ چہ سیٹ وتا یا مزنی بس یہ گپتی کہ چم دراجی ہم نہ کہ مشین نے پوشتا ہم، گوشن موتور عقب۔ وول وکم، بول بولان، ہول بولان چیاں؟ ہمشان چیا کہ گپتی۔ ہاں۔ یکی چمودی گپتا، سیٹی ہوں رد داتا۔ شہر سیٹ صحیح بیش سجویں اون تو کارا قبض کن۔ گڑا کدی ریں گریں ایشان؟ ایشان گرے کا وحد ہتر کار نہیں ہنی۔ یا ہنی؟ واجہ آزاد، منی چار پس نہ ات، ہمیں سئے اتاں۔ ہست و نیست ہمشتاں، سجے زندگی تے ہمشی منی پگرے بدے منا۔ واجہ آزاد، ایشی اے مرد جونگیں لیڑوی اوں برتا۔ دلمانہ بیتا ہما ڈاچگیں اشترے اوں بہ با آپسی نا۔ بلے واجہ نداتا۔ انچو نے واجہ؟ ہاں واجہ، ہمیں ڈولنگ آپ۔ انشاءاللہ یہ درست کایاں۔ تئی جونگیں لیڑو، تئی سیوکیں پا، ایشانی بچینی اپو واجہ۔ ایشان من درست پچ گروں، ہنی دا رنگی پیدا کے بوش۔ لوگ بانو کپو۔ الو دبئی چلو۔ او، راست گوشی۔ ما ہمیں، من زاناں نی، من دولت رب بالا کتا، اینگو من کاسدی اشتگو نپری نا۔ ہاو، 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 کایوں۔ دو روچ، دو روچ نہ بلکہ پنچ روچ من داشتی۔ دو روچ نوکی من گار ہوں دیگہ، پنچ شش روچ دیگہ شورے کہ من گار ببوں۔ جنین گندہ منی گوٹ شتا، گوٹ پورا دگیرے گوٹ۔ من کل لگا بس سوتی داتا تا من اینچو سوت مدے۔ کاروں، تی شکیلیں پشکا ہوں کاروں، تی جار جاٹیں سریگا ہوں کاروں، تی گجی پندولا ہوں کاروں، تی سجویں چیز کاروں۔ بل ہنی من یلو دا کہ ما وقت شر، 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 شر۔ پس سر چامو، چامو، چامو۔ وش، وش۔ ہنی من کم کہ گو مردمان نشتہ گپاں۔ وش، وش۔ گڑا تواری گوش دار۔ ساک زہر گپتگہ۔ تو تواری گوش دار۔ ایشا دار اڑے۔ دارے۔ یک۔ یہ ہم دو۔ یہ ہم سہ۔ برو تی سیاں سونا۔ بیا عبرت گو جنینی کتگے۔ دگرے۔ وشیں۔ برو، در روز محشر۔ تو چی کو؟ من چی کو؟ مرد جنین سہونوں دات۔ اتر کلام بجا تو بچہ گنوک ہے، تو چی ہے؟ تو مردم چی ہوتی لائی بو کتا، گناہ آیا کتا، تو یہ بازا وار کتا۔ مرگ بچی حلڑی جنین، بری پیماز، بری وانگر، بری نزانو بینڈا، بری جارجٹ، بری شکیلا، بری گچ، بری یہ چوشیں جنین دوا سونے، بلے مرد سوستیں۔ کدی کہ تو نی ہمیں جنین من لوگ واجی بلی نہ ہوں۔ بلے مرد و جنین نا۔ برو نی، برو بوارتی نی جنین۔ کلام دو روچے تو و شک کہ لوگ آنا ہے۔ او چی بری کجے یہ مرد گار ہے؟ بلی دل گوشی مرد داشتا دگہ جنین گرفتا۔ منی جوانه جنین ہم ہوئی ہے۔ بس من چکار؟ آیا مرچی کال کسا گا؟ ماهی وارتا، آب کش پوت جی۔ بس۔ ہیچ ہم بل۔ یہ پس گوک، پس گوک ما ہنچو بگرم کہ مرچی روچ ظاہر ہیں۔ بس شما چی چار؟ نی ترا گنگزار کشی، صبر۔ گنگزار، گنگزار چه زندی دا پارتی است نہ کہ منا یہ پارتی۔ جاست آئی جنا طلاق دے۔ آئی جنا طلاق منی گو ما نہ کپا۔ رندا پدا شر کنو، بلے بل کم کہ کیری نونی۔ شما اجازت بدی، من مو کال بدی، من مو بدی۔ نیک باسر شما و ہیچ زندگی نزانه، ای چوشیں سیٹ۔ زنگ ورگے، زنگ ورگے پدا لوگ بانو۔ کٹ، کٹ، کٹ۔ کٹ کن، بند۔ تو کار کتگا۔ چستی مکن، خاموش کن۔ بس، بس۔ کلن بند کن۔ بند کن، بند کن۔ تو پا کار را کتا کن، بس۔ بس۔ برابر، نی برابر۔ یہ ہم منی گوانکو۔ دگہ برے چی مکن۔ مرد را جنین گیشتا۔ مفت گناہ۔ تو چوک کجا بیتا رنگ لوگا؟ چوک کجا تئی؟ گار بیتا۔ چوکاں، چوکاں۔ اے بچہ سلاح، سنجر، کجا شما؟ بیا اے چار نوگلے پتا زیرے برے۔ نی شر نے۔ ما شر نے کارے کو وجہ۔ چوکاں، براتاں پاد آئے کہ ما شمئے بہرا کال کے سویگا، اچ سیٹ سر توکا مگروں، گڑا نہ ہوں من واجہ مسٹر میر سلطان صاحب آزاد پول سوگاتیں۔ اچھا جوانتے، بے عقل، بے احترام۔ ترا من گوانکو دزتگا وا خیر ہے، بل ترا کیا وقت من جنین سامنا بجائے۔ شر، یہ جنین ایک ہلڑی کلو ہے۔ یہ سئے روچ بی کہ من دست من تی گوانکو گوں، اشی یا پیم آ رینگ راہاں۔ تا کجا ہے؟ تو کدی کائے؟ پرچا نیائے؟ تی ہمراہ کئے؟ چونیں جاگاہی آئے؟ پلان چیزا بیار گوں، پلان چیزا میار گوں، پلانی چطور کانی کن؟ ایگو آہرا منی سر مجبور، من مجبور بیتوں، گڑا من گو برو تو پہ سئے سون آئے۔ من سون داتا، چما چی کہ من سون داتگا، من راہ راہ تو نشتگوں۔ نیک باسا چی تئی شول لگی ہیں۔ او، ہنچو وقت دگران ریپینا، او جنین مجبور ترا بریپین۔ ہنچو کشم شی گوات آرتگین چیزا گوات با، مجبور ہے۔ آنی وقت مردم آنگرا چہ جنین چہ تپا بگیری۔ انگا گوشے چوشن آہیں، من چی گوشی مردمانی شما؟ شولگ نورے، نورے نوادہ۔ مرتینے تو شترا، تئی جان و چوٹے، بلے من مصیبتی کپتگوں۔ من ناکو من جنین برتا، اصلا منی ہبرا باور نکن۔ من شما نبیتگو بابا، دگہ یکی بیتا، اصلا منی ہبرا باور نکن۔ نا، دانشی شہر کتی گوشی برتا۔ تو مارا دان گرے، شتگیں مردماں پاس گپتا، گوک گپتا، پیا امضایا۔ نیتی کاران کن، پاکی رازدار گپتگن، شر کتا ترا۔ یہ مرچی منا گوانا۔ داں کہ مئے کاراں شر نہ کنہ، آ چیزے کہ مئے لوٹ پورا نہ کنہ، دل ہمے لوٹ جہندم تو کارے۔ نہ ترا جان ہے، نہ ترا لوگ ہے، نہ ترا مال ہے، او آبرو ہے ملک تو نہ۔ شما ترا بہ مردی گوشگا ہے۔ او ہمے ڈولا گوشگا بیت۔ واجہ بالاچ۔ چہ مئے دانک مانکاں بیار، چیزاں بیار، مردمانیگاں بدئے، دگہ گیش مارا بدئے گوں۔ واجہ بالاچ۔ گوانکو دئے۔ بچہ بالاچ، تو ورے گوں؟ منی گوانکو شری سرا بدیے۔ من یہ زی را داتا، شما نداتا گوانکو۔ یہ شلگیں دلو شما جتا شاپ شکتا۔ تو جتا؟ او، من شی آپ سار نگواستا، زیاد کم مانجایا لگتا، کہ مارا سیٹا را داتا، من گوانکو بدیے، شما ناروائیں کاری کتا، ما ناروائی نبیتا، نوکی کہ سیٹا ناروائی پیش داریں، کہ ناروائی بری ما کتا کہ تو کتا۔ سجہیں دنیا ایشی انکری نہ کتا، مرچی کلا کی جلدی میشه توری۔ کم کی مصیبت شما مکپوں، مہلوک زندگانی تباہ ہیں۔ او واجہ یک گوانکوے گار ہیں، دنیا سر چیر کتا۔ ما بیچی کشتگا۔ بیچی ما کشتگا۔ شر بجتے۔ من چو نجا کہ من میری۔ اللہ تو نہ شر بجتے۔ لیلے ادا گوانکو نی، میں چیزاں، مردمان چیزاں دے، ما شو گوانکو دے، گوانکو چیر داتا یا جائے۔ راجی پا تو کن۔ شمارا دو روچا پرستے، پاکے مردم چیزاں بدیے۔ نی وقت زانے۔ او سرجمیں چیز ہم زانتا کہ تو سیٹ یا بلاہیں بسے بورتا۔ زانے نا، ہمش تو کم دی۔ او واجہ ڈاچی گاپسیں۔ او جوانگیں لیڑا، ڈاچی گاپسیں وتر نداتا، بل جوانگیں لیڑا تو بورتا۔ او مرد سیدان دان۔ ای تو چی کتگا؟ کجا بورتگا؟ پرچے بورتگا؟ تگو کئی حق تو بورتگا؟ تو مسلمان یے، او کلو کسے بلوچ یے، پدا ملک مردمی یے، یا تو شی زانا ترا نی؟